دي توالين تيكويسان كازولك في الاول الزولك دولت نوني سوي مازيغ ديوغال النسان بلي كنسقاش ثمسات لاجياسكا ثمسات لاجياسكا مازال يتكمل ومسلاي فلاس اني ذا ازكا غاتيلي لاسومبلي جينيرال ان فولن نتبع لاجياسكا دونك اسا مثلا نويد ينفقاو الحرمه سي فرنسا سي امريكان سي الكندا الزولك في الاول وانت بريزونتير يوليون ينفقي الحرمه مس دحمد هذا كان الزول فلاك دحمد الزول في الاول الزول ذا حمايان فرحه مليح سلاعراض نون ثنميرت نون جيسبر كان سعدي تذويلت ثملحانت تشبحانت انا يقرزن انا يقيم من دير بذا تنميرتي كد احمد انا نروح توجور قلاغ دي فرنسا مهنا الزول فلاك مهنا الزول في الاول الزول في وليد سوادين وليد سكين تدوي تاكي اي بي سورتو تيرو سيبورتير دو لا جي اس كا تنميرتي كمهنا ادنوغال امريكان اني ذا رجلان مس جوجر تساعدون سلوي لاميكال امريكان الزول فلاك جوجرتا الزولة الدراشيد الزولة كيم سفيدن ثنميرت تيكوسان كي كان تذويلتك تنميرت جوجرتا هاد النغال الكندا اني ذا رجلان يوسف مرزوق سلوي لاميكال الكندا الزول فلاك يوسف الزول فلاك رشيد الزول فلاونا كي يوثمثنا غير الساكيه في الميرث وين ميرد عارفين الساكيه نهضر في جاسكا سنجا غنا تكون صحاب ويلي يغدي سلين تنميرت نكمل توجور سي كندا السلوي والسن كندا نبيل مقراوي الزول فلاك نبيل كازول في الاول يعطيكم صحة العروضية bon je suis vraiment très content d'être parmi vous parce que ça fait un bon moment qu'on n'a pas ودنا حضيرة dans la GSK mais ça fait un grand plaisir تنميرتي نبيل محمد عبون الزول فلاك محمد السكرتير جينيرال لاميكال الكندا محمد اولا روي الزول فلاك رشيد الزول ياكو ويدي دي توالين ويدي دي سلن et je profite de cette occasion c'est-à-dire الزول d'Ahmed un symbole في منور في ماكيثنا voilà تنميرتك محمد أنا زوين كانت ذويلت وسام يلدو مسلاي نفولا نجاسكا لي زاكسيونير هذا نجمع نزكا في العشرة صباح إوا كان أذولين عندنا تفرج جاسكا غيني لوفيرتور دو كابيتال نار لوغمونطاسيون دو كابيتال نار ثمساليني في تواليم أكويثو السنة ثوالم أكو لي ريزولتا ثوالم أغورن يتصعدان تنفعت لاجاسكا المزين لاجاسكا دونك الشكر اول صادر اول إد احمد هذا كان دينين دا سوق توالي يعني في نجموع زكا في تنفعت لاجاسكا إنا فولنا دي زاكسيونير تنمير دونك ثانميرت حد حنوف لونا كليا دينا ثانميرت كي وجود إلان لا بريزونس دو تو الموند ودينا صحي لها كي قديش نكي وداين يصفراحن مرتك وقد قدشن الشغل سيني رشيد شرفي ديال تسمع قد حنوف اللايك معنا ديال ديون محسوب يزرع بلي طري فور ديال الشغل ديون وكل قصره مليحه طاس في لاجيس كديون محسوب يزران يكسعنا طاس تمغليوين في الجيسكا دونك تمغليين كاينين دينا عفوا نجموعه الزكا هذا نجمعان لي زاكسيونير كاين نجمعان كدينا لا لي زاكسيونير يميريتين سعون اول لا لي زاكسيونير ميريتين ميم با هذه بريزون خاطر الى ناكسيونير 10 اورو لا ناكسيونير 100 اورو شو كثر ماشي كيف دونك لان لي زاكسيونير محسوب يولمن لا قد دي جي اس كا لان لي زاكسيونير الى قد الساكير الى قد حبس خاطر الا ناكسيونير بيرتورباتور الى ناكسيونير
يدي يروح عند غاض الصح سي ريمثيس هذا يخدم هذا عين ربي ماشي ديال القدم يخدم راه هذه ياوي الفايده سي نورمال مي ان اكسيونير بيرتورباتور صدير شغل وين كاين يخدم لي باطون دون لي رو ايماجين توا لا جي اس كا ديريني دي فيلو في الحوض لا نويض يخدم لي باطون داخل لي الرايون باش تيحبس وين سي با ان اكسيونير مي وين كاين الزريغه دي تاكنا في وذري ديرني فيلو باش هذه يلحو الزاز راه تشبحني فيلو انا واقي محسوب جوست سي ان بتيت اكزومبل واقي مقارن كاين ان بون اكسيونير لي زاكسيونير وسكا وكدينا الصح الوفان وقبل كان يسينا كل لي زاكسيونير راني واثن انوي لي بون اكسيونير انوي موفي اكسيونير دونك كان محسوب مازال وفهم غير خاطر ما ديني ان اكسيونير ذو الصح ان اكسيونير يزما هذه 6 دينار يزما هذه 100 مليون انوي الصح انوي الاكسيونير الصح فوالا سال ميرسي تدمير دا احمد ادنو الغور كاوش تقسيني ظنهم بعاد انسعدي مسلاي يوسف مرزوق نروح على كندا بعد نروح على فرنسا السلف الاولاني تكلمتني اظن بون يمكن شاديني غاسكا سي ان ايفينمون امبورطون نراجعو شحال هي دا شو كان راه دينا السلامه ويدا راه يحضر ناس كي لاسومبلي جينيرال ديال نيوك الحاجه قال بنسن ادسنا فيك لي ديال في لانتيري دو لا جياسكا ils vont oublier les problèmes les chicanes tout ce qu'on a vécu شحال هي أفتون les intérêts personnels السن ما يساند أزكى l'Assemblée générale avec l'intérêt pour chercher l'intérêt de la GSK نكون من بلاد France la solution qui va travailler l'intérêt de la GSK أكيد دينا كدا أحمد نسيف نوكي les actionnaires de 2010 2011 وين يخدم ليك الهان زرافين وين يخدم لنا زرافين ماشي المدرسه باغ اكزومبل راه ديال سي ولا كاين يا الخدمه لو تيران زرع لي تروازون قاعد لي كال بلون شريف بالليل سي ان بلون بوزيتيف qu'on le veuille ou non c'est un bilan positif sur le plan financier sur le plan sportif c'est quelqu'un qui a un très bon programme donc لو هرب يزكى أنظر كان شو كزان أشو يخدمن أني وك خدمن أني وك ساعنا بون بروغرام باش ديال جياس كانوا مكانيس هذه الحون سليزيديا دونك دو على بريتيك ثاني ديك يوسف ادنو على بريس تقسي النظام نصعد ديال مسلا ادنو على الماء فرنسا ثيس مرثاين زول فلاك مهنا دا شو تسمو لينك فون نجمعو زكا اسكو الا يسير الا مسيرن Est-ce que l'un des éclaircissements est مغدار دينار زولوك في الاول فكره النظام شاشين يعني كيني لا باغ نقارن تخاف نسيد سليمان ولا شويه تسعه Je pense que il y a une solution télé ça fait longtemps guillemets la قديز ولا قلد من parce que je vais juste faire un petit résumé sans sortir du débat de l'Assemblée des actionnaires à Guyauzika. C'est que demain, c'est une assemblée ordinaire chaque année pour présenter le bilan de l'année précédente, le bilan financier et moral, ainsi que des points divers à soulever. Donc, on sait que la maison JSK Dru, c'est qu'il y a maintenant il y a un petit effet d'énergie c'est qu'aujourd'hui, la dimension de la JSK représentée, c'est un peuple, c'est le club d'un peuple. Il ne faut pas qu'on oublie les fondamentaux. La JSK, c'est le seul drapeau du peuple, le Qabaïl al-Saboussen. C'est le peuple kabyle, il existe partout à travers le monde. Peut-être qu'on représente déjà 3, voire 4 continents. Je ne pense pas qu'il y ait un club tout un peuple de tous les continents. Même s'il y a beaucoup de clubs, le club catalan, il a beaucoup de spectateurs, il représente toute la Catalogne. On peut y aller en Amérique latine, il y a des grands clubs américains et tout ça. Mais il représente une région. Mais la JSK représente un peuple. Ça, j'insiste là-dessus. La deuxième des choses, نبغى un peuple رانا تحانوت SSPA JSK
société sportive par action, gérée par 15 actionnaires qui guident l'entreprise dans la société JSK. Cette société, 11 ans de vie, oui, 11e exercice comptable, si elle a été créée en 2010, net 10. Donc demain, il va y avoir une présentation d'un bilan de l'ancienne direction de la JSK, l'ancien président du conseil administratif de cette société qui est Cherif Melleh, que je salue au passage et je salue كربينو كيزدي في كنافس المعاونه لو كان يفتح في بورا بخميس يفتح يدي في كان تدريم المعاونه tous ceux qui ont travaillé avec cette direction là parce que الرند النيف اروخام النيف pour ne pas trop extrapoler. Donc ثوره غزكا le résultat sportif nul ne peut le nier ولا tout le monde entier l'a vu avec peu de moyens parce que ce qu'ils ont réalisé en 3 ans, même pas 4 ans. Je pense que mais pour arriver à ces résultats-là, je ne parle pas que du sportif, de la structure, même du point de vue social, disciplinaire, toute la structure de jeunes, faire une résidence, structurer, je veux dire, même dans le futur, en 3 ans et demi, ils ont réussi quelque chose d'énorme. La direction pour ne citer que lui. Donc tout ça, c'est pas peu. Il y a des clubs en 15-20 ans, de tels résultats. Nous tenions là en 3-4 ans, il y avait une certaine osmose. القبائل دوكلان لي ستاد تشورا نركز تلاوينا مغاره مشطوح الفرح يوغال داروا فهمنا avec des petits jeunes de la région on a réussi à défier des grandes équipes africaines le résultat est là tout le reste مش بوالنا قال مش بوالنا قال دونك اخا نقول مش بوالنا قال زميله غادي التصريح اللي مش بوالنا قال le problème il est de part et d'autre on n'est pas des saints on n'est que des êtres humains. Je parle à la place de tous ces actionnaires ainsi que les supporters, ainsi que notre avis. C'est la liberté d'expression. Donc chacun a le droit de donner son avis. ماشي من مخالف ديتيكتيوين كي كانوا غالبا هو خاطر قمنو غير تتكلم ما الا نفهم ما الا نزرع كتصاوب تكتي كتصاوب تكتي لي كونتراديكتوار على تيان انا قيمه كما معزوز لا صدر المعقول تقبيلي تنهضر نولي ربح تفات نظل معايا يظل فاسمح هذا البروفيسور كي نعطيك صحه غير كما الحو غرزه تقليد شريك ما تحواج ضيي ماذا الكونتر دابا ذاكي ولاش دا شو الا سي با اون غير مونديال نكون النوغال هذه التقييم ما الا يا دي لا راه الرقمات كانت العال كان شويه وراك كاين تقبيلي تنكون وانا زازر شويه شتاكي الكذب تورا باش كتقيم غير وزكا Est-ce que les gens 15 les actionnaires dans la majorité j'espère ou des actionnaires mais influents que ce soit le représentant du CSA que ce soit Melik Zlef, Yazid Yarishan, Rachid Azwaw, Cherif Melleh, j'en oublie. Oui, je pense que j'ai cité oui donc qui sont influents et conseil à la réunion donc vous n'êtes pas tous sains, vous n'êtes pas tous parfaits, mais le flambeau de nous représenter. Vous êtes les seuls représentants de la JSK par cette société, bien sûr, qui a été créée, la création de cette société, parce que c'est une obligation. J'ose dire vulgairement, mais c'est ça, une société, le couleur de toilette, où il y a كما لي شريك داخل التحانوت تساوي ندو كيديرين انت موسمي ونسن يخدم نسن كتلحو التحانوت كاع تخدم الفايده تزازر نزرع وسناكي نقول انا السنين كاين نقول ولا شووني بغينا نديقضوا غير التحانوت كايني باش هذه الزنزه ديالي يا رزاق الا يوم ديك السند وين تفنا قرو تماشين شريف من لك دور باعث شحال هي غلق الناس اللي سورا شريك اللي نظام إوا كنا ديالو تدرين اوفيسيالمون داخل لا سوسيتي إوا كنا تيمغو جيسكات الحازه دونك il était dans l'obligation غادي يخدم كريدي غادي هو يدريمان تدريمتيس تدريمان بغيتي تتعاون انا خاطر زميرنا غادي خاص يدريمنيس زميرنا تدير داخل الشركه ني خاطر تغلق لي زاكسيونير ني نظام
وي ما عندنا راه في السن وي نقول وهذه راه وكنا لقينا الطبله غتشرب دونك ثورا زكا حضر بلا ونس حضرتني بلا والو بليجي في اللسان هذا قيمه الا قد لي شاسني يمكن جو كرين سا سباس مال سي مون افي جو بونس با que ça va aboutir que ça va bien se passer مي سلامه الشيق ادغلق انت بورت ديال الامكان يارس باسكو لا سيتوياسيون كامله نسعى مثلا غادي نجور بالمو ما نتعليش غتخدم اون اوبيراسيون تري لورد ميا كار ندوى الراويس يمكن نهضر لنا مشى الصوانيين يما تسنى كاع ما استدريم تا ما تساوي الناس سبيطار اذا الراويس كان ريقي من داخلني دونك ماذا راه ولا حلالي قلان جو دي بيان ماذا راه ولا حلال ويذا كريقي من زكا ما دير كازني لا بصح نخدم لنا في جياسكا هذا ميا قال نجارس ولا شوين نغلطارا واللي غلطون غادي يظل بالسماح الا قوينا نظن السماح يزوار كلش دونك ما الا تدري متاكي لا لو بروبليم يدري من اكي لا نيفرا غلفنا ديري من ساعه داخل لا سوسيتي اي غرض بحث فتينا كني لا نيفرا نسعى لا سوليسيون ادكش من داخل نخدم يدنا هذا الدوكل اللي وكنا ديالي لو كابيتال لا سوسيتي ياكيني سي سكون ابل l'augmentation du capital par transfert de dette c'est-à-dire اين كني لا ندير الديت هذه يغرض الكابيتال بيان سور يا دي زيكريتور كونطابل يا دي نورم كونطابل ابري لي زاكسيوني هذه مغورون تشمل دو نوفو زاكسيونير دونك ابري فينا لاسومبلي تيمغورون كون ابري فينا يفا يافوار ان اوتر ديبا ان ريديستريبيسيون دو كارت ايوا كناس كنروح à l'ouverture du capital نغاد هو اللي نجارسن ما زمرنا داوين تدري نتسجيب انا نسنا لي سوسيتي نسلي ساعات اون دور دو لا جي اس كا هذا ندري مني دخل لي كونت لا جي اس كا ندري مني يصلحوا لا جي اس كا سيكسيون فوتبول اما لي ديبلاسمون مي لي جوار مي لي تورنير مي كلش ما قلنا يا اون اوتر سوليسيون ابارتيكي وزريغه هذا شو نرني لنا بار لا ديسباريسيون جو بارل بيان دو ديسباريسيون مي لو غير بلي لي دات النياد وغال انت داخل الكابيتال augmenter le capital, ça sera la dissolution de la société. Dans la comptabilité, c'est ça, parce qu'il va y avoir un commissaire au compte qui va émettre des réserves sur la gestion financière de cette société, qui est déficitaire année après année. Donc, le capital est consommé à 3/4 par les dettes qui dépassent le capital. Donc, les détenues, soit elles seront converties en actions, donc ça sera il y aura des actionnaires à réduction, il y aura un accès à l'action d'autres personnes à part les 15 actionnaires acquis, c'est ce qu'on appelle l'augmentation du capital. Mais là, ils ne sont pas d'accord là-dessus. Nous, là-dessus, il faut que ça sera la disparition et la dissolution de la SSPA JSK. Maintenant, la deuxième division, la troisième, on ne va plus exister autant que SSPA JSK. Parce que les significations jeunesse sportive de Kabylie appartient à un club sportif amateur qui le loue à la SSPA. La société laisse une part et c'est comme si c'était un sponsor quelque part. Il paye une on appelle ça le terme comptable mais تخلي تنشطح تدريم الCSA يوكل le CSA زندير كذا وين GSA en plus le CSA une indemnité non une taxe c'est une indemnité mais ça sur les franchises sur les franchises voilà donc il faut qu'on comprenne l'enjeu de la réunion ASCA soit la conversion des dettes en actions avec bien sûr l'accession avec les actionnaires qui vont augmenter, il y aura un nombre d'actionnaires de plus, les actionnaires donc il va y avoir l'augmentation du capital. Soit m'ouvrir, parce qu'ils peuvent faire un veto, et bien ça faut ouvrir la JSK. Mais la JSK, c'est une identité, elle représente un peuple, et dans un autre sens, on a 15 actionnaires qui gèrent une société qui représente ce peuple. D'un côté, il y a des enjeux financiers, d'un autre côté, il y a une identité. Et donc la société du commerce, donc ça n'a rien à voir avec l'identité, mais le commerce qui représente l'identité. Donc déjà, je veux dire que dans le fossé, il y a un sacré problème. Il y a un sacré problème parce que les actionnaires
Ça fait 10 ans, c'est malheureux d'arriver que la JSK, moi je le dis comme ça virgulement, il n'y a pas eu à Chanceler, comme ça, les actionnaires, officiellement parlant, il n'y a même pas 5 milliards de centimes dans le capital de la JSK. Ils sont 15. Officiellement, il n'y a pas 5 milliards de centimes, je le répète, en 10 ans. Ou Renera 50 milliards, les caisses JSK officiellement, les actionnaires. C'est malheureux pour un club comme la JSK. Alors que les dettes, Willy dit même 6 milliards et même pas fait le et la JSK. Donc on sait que le problème primaire de la JSK, c'est ce terrain, c'est ce maudit terrain qui a été acheté au domaine à 2 800 000 de dinars, 6 milliards en 2 mois. Il a été réévalué par un commissaire au compte à 67 milliards. Là, j'en oublie les chiffres maintenant. Donc tout ça a été fait malheureusement par beaucoup de malhonnêteté à l'époque et on est en train de le payer aujourd'hui. Dans quel cas? C'est un rendez-vous avec l'histoire. Il faut que les gens qui soient autour de la table soient conscients de ça. Parce que ils n'ont pas beaucoup à perdre. Je veux dire, ils vont donner en 15 ans, en 10 ans, pardon. Bon, c'est 4 milliards et quelques. T'as pas gros à jouer. Mais par contre, l'identité et le club, beaucoup. On est des frères officiellement, je parle bien sûr, encore une fois, officiellement, dans le capital de la CSPA JSK, il n'y a pas eu 50 milliards de centimes injectés par ces actionnaires. On est des bonnes créments dans 10 ans, et 4 millions à 700 millions et à 10 سنين. Donc, ça fait 70 millions ou سداس. N'importe qui, وقيلا القبيله كاع نزمره ندير كوني يوسف. Donc, بالعيب هم القران. On va dire que le problème de la JSK, c'est un problème financier. Demain, il faudrait qu'ils se mettent en évidence. Je le dis encore très bien. C'est juste que voilà, qu'ils se serrent la ceinture, ils savent ce qu'ils représentent, qu'ils soient conscients de la tâche qui leur a été affrétée, que ce club-là, c'est le club d'un peuple. Il y a des gens qui souffrent encore pour cette identité et c'est le seul vecteur irrépressible. J'ai bien résumé la situation. C'est notre maman qui est gravement malade. On est ses enfants. On doit se réunir. On n'a pas le choix. On doit trouver des solutions. Si on est des enfants dignes, on va se dire les vérités. Et que les crédits qu'il y a à l'extérieur deviennent des actions et après on débat sur l'ouverture. Merci d'avoir pris le temps de m'écouter. ثاني ميرتيك هنا هذا هو السوازاليس اما كنيت على كويت مثلا جيسكا السا اما كنيت لا يعني صافي با تري لونطون يون المثل كان القبائل دي قارن السنوى اليومس الشافو يكنس افتافق ذا سكنس دونك ça se dégrade à une vitesse incroyable. Donc le problème, c'est de tirer la sonnette d'alarme et de rassembler tous les il y a un فرج نجاسكا وكان نفكفوذ وما كان ليدونتيتي هي وصحويانا نكمل المعاجله كان نسعدي مسلاي ينفقيو النار محمد عبو ما زمرض درنوض زول فلاك وشين ما زمرض درنوض مسلاي فين دنا نويت مثلنا ولا نقول أظن يومنا رشيد شو نزمرد إني رشيد باردون نزمرد إني ذاكن أسوز كان نرجع الحيري بي نزمرد إني يركل قبايلي يعني قبل الحيرة في ترباثة قلنا كيف كيف أي غارة خاطر لا جورني وزكان c'est une journée que زمرنا تكشم ذك مزروي elle pourrait être une journée historique ريكش من ذك مزروي d'une façon positive ou négative. ماذا قلب ظن مسفهما طمع نوكلاليث يكي قبايلين وخلال نظم عن
أكنين أربعين لي زاكسيونير هذا دفغن سكران الريزولتا ريصوفين تربع ثقين لا جي اس كا نزمر دنيني ذاكن إلا قيبويت في اللسن أكن ils doivent tenir compte du passif de tous les omagis des 15 actionnaires. سقويذي إقلان قوسمين يشمن سي 2010 قوسمين يشمن دي البروفيسيوناليزم الارمي ذا سبواساكي هذوالين لو باسيف نيا اليوم ذا شو ديبوي ذا شو يخدم pour pouvoir prendre les décisions aussi يشمن des actionnaires نظن إلا قادلين تيبورا لكن ديك الشمن وذاك ريالمون يزمرنا نخدم الكرا يتربع ثقين لا جي اس كا اي كين سي ثمان نظام الى قدر ندير بالنسن ذاك كان لا جي اس كا ذامور ليدونتيتي ذامور ياك قبايليا ils voient en la JSK une partie de leur âme. Ils doivent se mettre dans la tête que ماشي ذبح خضار كان يقلان دي جي اس كا جي اس كا ذنتسات يقرفذن الناي امازيغ ذنتسات يقرفذن الناي امازيغ عندما تروح لا جي اس كا ثربات لا جي اس كا وكان ماشي ذنتسات ورشقارا اذياوغ وسوير تمازيغ اسبوساكين اروان دايلا ذوك مظال سماتا دونك سوا ولا ودلان كان السنين لي زاكسيونير كي ثمور القبايل كليا الاولها 6 سنين غروان الا كنت تراجو ورد تفغمران على ما تفقد لا فيمي بلونش سي طما ضم قران نجمع كي اردي لينا ازكان رشيد فوالا ثانميرتي كمحمد داول السوازاليس ذيني ذي الصح يندناض غنكمل ايات مثلا مسلاي انا روحت فيلادلفيا ايات مثلا ديما كان جوغرتا سايدون ذا السلواين الاميكال الامريكان يقداش عطاس وين يروح ندرني يفرج لا فينال لا كوب دو لا كاف جوغرتا سايدون الزول في لاكسيس سيس مارتاين ذا شاغتيني قمسلاي واني دنان ويتمثلنا الساعه الزول الدراشيد الزول في لون تيكت الشتات دونك امسلاين دن لاين شبحان لاين يقرزن وزكا كاثم لي تقادي لنا كزكا نانج وعاد لنا كزكا الى ما سعان الكوراج لي زاكسيونير كان خمنوا في الحاجه خمن لوغمونطاسيون كابيتال وما خمن لوغمونطاسيون كابيتال دي غازكا اديري البيلون عندها يدير البيلون مورا انا كنت فينونسي ديك بريزيدون عدان ماشي شريك ملال واذا كان لوغمونطاسيون دي كابيتال دونك خاطر ذاني سوهام الجزائر كان يقول واش تا ماي بريزيدون مثلا ديريكسيون ساعه لي ريزولطا يقرزن يفزن لا ديريكسيون كيندي دايلا شيف ملال دويا وين استخرنت ذاني سوهام دونك نسالم ماي ليغمونطاسيون كابيتال نسالم يكون ثوالي نسالم ديوال لا ديريكسيون كي ديوال شيف ملال في جي اس كا يقود صنفار يخدم بيلون بوزيتيف دونك يزمر خاصك خاطر ثورة شو تسيدير يعني تربح لا جي اس كثورة يعني تسيدير ثورة لا كاتاستروف ما نخدم مياراد وين الا ندير وين الا نسكو ساكي اتويم لا كاتاستروف اكسر لي بلون اما لي بلون اما لي ريزولطا اتويم واش لي ريزولطا اما تقفايتني لي دونتيتيني اثر تروحاس اما لي جور اورالون تحقرا واذا كاكو يقنا دورارنا واذا كنا كو السلام كنا دورارنا ربح لا جي اس كا وين السلام لا ديريكسيون عدان كنا سمدي شونس كل جون ما دي تدرين ما دان نظام تشورانا تربح لا جي اس كا ثورا وياش السيروم يوم باش ريال تساوين دي جوور يديباسين 300 400 مليون ولاش لا شو دفكاني تربح لا جي اس كا ندير ساعه في لا جي اس كا دي جوور يتخلصنا 29 ناس
وخدمن يونو مشوار يقرز أطاس أطاس نوالا سكوساكيون إلي تريبين نوالا لي تريبين اوفيسيال أنويك تغيماد إن دي نوالا لي فامي كتشمت تفارجنت يقرز ورار أسكوساكي نوايا شنو تغيماد لا مافيا فواد لا مافيا اللي تغيما لي تريبين اوفيسيال أتنسلتين لي جوور أتنعاين لي جوور ذاين يعني ذاين يسخرحنا راه أطاس ثغايد لا جي اس كا ثغايد أوكن إلا كان زيك ثغايد دار الدوبيني أماكن سيدي وفا شريف ملال اسمي ديكشن دونك ثورة خاصة ديوغال كون السلامة ديوغال أسي عرضي شي طوح أخطر ويجي صوضون سار اليوث لحالة وصفر حارة أطاس ثنمرث الدارشي ثان ميرتيك أجيغرتا إدينان أجيغرتا كنيت فهمو لو بيلون نار لو بروغرام نار لو بروجي نمس شريف ملال البروجي يفازنا طاس على خاطر اون 3 زون نسعى 3 لي فينال نسعى لي كلاسمون يقرزن اون ميم طون لا ماس سالاريال صوبت مليحه 50% ونفاد يعني الفرح ذي ثرفعتين نجاسكا اني ذا الى مزيان اقلان عندنا نظن لي زيكيب نظن دو لا ديفيزيون 1 يسولي ثنيد سفانند ايمان سن ذي زماون سفانند اللعب نسن ذي كتمور تفريق و او ميم طون ذيني ريصوضن لا فينال لا كوب دو لا كاف و لا كوب دو لا ليغ ادوين ثرفات لا جي اس كا نستعدين امسلايين بالمقراوي كفران ادي مسلاين دارنير ومن بعد نروح ارموارات دارنير امريكان اولا نروح كنبيل هازو الفلاون pour une deuxième fois. Bon, نكيبغي juste pour donner le chiffre exact. شحال يساع الكريدي sur la GSK c'est 176 milliards. 176 milliards. C'est-à-dire ça c'est le chiffre exact. Bon, parce que بغيتي تكوريجي je fais rien fini d'hadر avant. Voilà, c'est le chiffre exact 176. Bon, revenons à la GSK. La GSK تلك في السن عالية، تلك في السن يعني والله ما شاء الله. ميقلا شريف إلى دار المولود خدمت وين غادي يولوا كان شي طحي غاظن لي كادرك روحن اني ضربوك لا جيسكا روح نوكر ولنوكي كوما سين نقول نيون قداني ربي لو ديرني والله مش فاهم كيس قارنا كني سي ان كادر د لا جيس سي ان بيليي وتخلصنا على 9 شهور هي كي قال كي ريشان وادي دري من عندك تدري خلص لي جوار دابور هي تقبيل خلص لي جوار كي قال وادي دري من بون je vais pas rentrer dans mais je dirais que c'est une question politique mais qui est عقليه هو c'est-à-dire كل يوم كتحسب علما وين تنيت باش تصبوطين لا جيسكا لا جيسكا تستغل راه لا جيسكا تسعى غراويس لا جيسكا قالنا كني قلنا غير الذي مثنى جامي تغلي هكن يبغوا يدي الحل جامي تغلي نفد نفكي سورديين نروح للسيبورتي نروح جو سي با مي جامي تغلي نثنين فغان ادخلنا كونفلي زعما روح عند واش يقولوا الكريم مزياني انا كريم مزياني سي ان انسيان جوار واش يقولوا لي رويل باسكو يزرا كي قارنا كني مالسنس داخل الناس اي لابد كي قارنا كني باش تسيري دون زان كلوب ولا رشيد طوح الباليون رشيد مي با باش تسيري دون زان كلوب انا بالفون نجمعوا زكا c'est-à-dire concrètement est-ce que il a au CRM بليك ادورال جاسكا راه مولانيس ادورال ليدونتيتي ناس Inch'Allah. Voilà. Je le souhaite quand même. Sherif Mellal, il a bien travaillé. 3 سنين يسولي دي طاطاح يا ربي دي زماون. مثلا لو بروغرام د شي كنير. مثلا تروحون يون
تروحوا نيون داروا هذا اللي قيموا بون رشيد كنتي بوزها جوست بتيت كيسيون كنتي دا خدام سوا خلاصت انك راه تجرى جوار 9 شهور ولا سوا خلاصات بيان سور ديرو كومام ساعه الفاميليا ساعه الناس مي با نسالم ان شاء الله ربي معزوز ان شاء الله ربي معزوز زكام الديفين الحق كي نسقى كني جاس كادو غالي مولانيس اون فو بيان انزل نقدش دنفك نعاون مالغري شريف ولي سعره يصوردي مالغري mais on est là pour aider. C'est une association qui va nous aider la GSK parce que تقبيليتنا d'abord on ne représente pas tout. الله عندي تروح حق ربنا ندير تروح درج GSK كاين وي سنرت إناثيد أنا بالأمسلاي إناثيد مس الشريف ملال إناثيد لا GSK. C'est pas une question d'argent, c'est une question d'homme. GSK تيوكزا GSK مالاني ينقزن اشو غزيك لاني دايما ولا شي دايما زيكني لا بوفرتي زغ شو دوين شحال تقفوشيني دوين دونك سي اون كيستيون دوم سي با اون كيستيون دارجون سنيف الحرمه على خاطر GSK فلحوا ليدونتيتي ناس ما تقصدش ليدونتيتي لا GSK واش ديقيم خيرها voilà. هذا الحق رشيد لا GSK c'est une question d'homme parce que واش انا الدنيا غادر نرشد طوح الهضور شريف من الذي مانيسي ابار دال مولود كي جو كوني ايماني سوي بو ريان فار باسكو الا قرا خاطر لن يعذاون هذا خدم يديك اسكا كيخرج دونك ان شاء الله ربما معزوز لا GSK دو غالي مولانيس on est là on va activer نخدم اي نقلاقل باش نعاون الكلوب ديالنا ادناوض انا بلا تنميرتي كدناوض على كيستيون دي سيبورتور من بعد سي الناس تسويسين تنميرتي انا بالفيلم سلاينيني عندنا ذاك نسقردش هكا البوان من زوف في لاسومبلي ينافولن نجمع ينافولن ازكا انترفاثي المزين لا GSK ازكا ا 10 هذه اللي يوم نجمع c'est une assemblée ordinaire parce que c'est un bilan de l'année qui vont donner دفكن الحساب دفكن البيلان financier moral et financier en même temps هذا مسلاين في l'avenir de la GSK dans les divers parce que l'assemblée normale زمرنا les divers après ان اذا demanding l'augmentation du capital les actionnaires ils ont le droit de demander ça. Donc, مثلا النورال la matière première d'Ahmed Vara dans nos amslay ولا نروح فوالا ديناي في الحاجه لقد زرناكم مدل لا GSK ياكي شحال ياكي سبريبارين لو كوياكي شحال ياكي يتسنادينا تارزان وكي ديوسانا كان ابري ملال وسندا تارزان خاطر تضرا ديجا ما تشفام اسمي السمان جوناس سبورتيف دو كابيلي entre 46 et 74 في الحوبيه ومن بعد وثنا مكارس بدلني السم سما ناس ما تشفام دي 74 67 سما ناس كوكبي ومن بعد كوكبني طرقنا الجوناس الكترونيك لي زاني 77 87 رانا الكترونيك فكر ندير كازن وبغينا راه الكترونيك وبغينا راه السماكي الكترونيك وبغينا راه الساكي بلان دوياض بغانا سكسني السماكي GSK بيلي نكون كاين كثوره سمعها GSK DS وسمعها راه GSK بيلي ايميلا نويكي بور موا سي GSK DS خاطر دوسينا خدمنا ملال وسان دارزان لا GSK ورزان راه ملال خاطر نوثني جعلن
c'est-à-dire vraiment trompin بلي ملال إذا بروبلème non c'est pas ملال إذا بروبلème leur problème c'est la GSK لا GSK زرا نتاكو سنة نتاكو ولا نتاكو عندها تلحو لا GSK تزرا تبوي 14 شامبيونا d'Algérie هذا فوام سباطلي فغيت العقل لا GSK تبوي 5 لي كوب d'Algérie الجيري فغيت العقل هذا فوام سباطلي فغيت العقل لا GSK تبوي لا كوب دو لا ليغ تبوي لا سوبر كوب d'Algérie تبوي لا ليغ دي شامبيون سيني فردان تبوي لي كوب دي كوب يونيفريز تبوي لا كوب دو لا كاف لا GSK ماشي بواسات لا GSK سوشو تيسرحن ايماجين تواخذ من ناس امايو اوراغ على الانتيريور امايو فير على الاكستيريور وقيتو هذا الحال مي ملال خطير ملال يكسا مايو فيرني ليكستيريور خاطر مايو فيرني ريبريزونتي النوذنيه ملال يكسا سنتي يلعب سوارا يلعب درابو يلعب ستيفينا يفغيت العقل الى قد فن لوبيراسيون زيرو كابيل يتسكين لا GSK دونك ازكا اكيد دينا ما هنا درنو غير ووالي سومين غارة اتفرو غير خاطر ويكي عزاوننا وزمير غاد نجمع غاد قيم غنطابل لو كدوا عزاو خاطر زرغ واش شي دياوي ولا شي راه يديفك اسكيو تفراره وقيل حمزه بركانه تديني وزمير تفرو ذا شرا تفرون اتفرون اكيد دينا كما زكلي او صوردي الصوردي كارانا انو ثم كارانا تشار الجيفاني ملال هذيك شمار GSK باسكو حاشا وينا انا غيسلكنا يتمثل دونك لوغمونطاسيون دي كابيتال خاطر هي كاع عدان نروح انتو هذا نجمعان معليش نجمع ما تنجمع هذاك شي ديوان جيفاني سفرغن ذا شرا داوود راه غرسوينا يا زيد يا ريشاني نا با دارجون ملال ني غاس ملال اقلا ذا غتنعيون ما يمكن راه تنعيون اتمت لا لاسوسياسيون يجي حد حلو في اللسن فوالا شحال يخدم انا شحال يوزل انا شحال لا لي سبونسور يجبدني ما نسن كاس مدي با واقي الهام يجبدني ما نسن انا كوني الا قسي قبيليا الا قنعدي لاكسيون نظنيت مثلا انا عيان يساقي ويه انت لا GSK يماتنا لا GSK تقبيليت لا GSK تمسلايت لا GSK سي دي فالور لا GSK لا ريبوبليك كابيل لا GSK سي نوتر ايدونتيتي كواض ربي لا GSK ماشي نسن انا نكوني سي نو ما الا تشكا عند يطبطبنا كي باش تفرينين باش خدمن الشغاله ميكي بيرنا نسوسمه نتوالي تسوسميه كي نوثنا الغرسن ما نسوسم نبغى يا كي ضروري الو ريلاق هاد نهضر باش سنيني بلو نبغى يا كي ضروري ونبغى لا نولي غازكا نزرى بلي والله الفريم خاطر ماشي ذي العباد خاطر اللي قد زرض لي دينسن لي دي عربوب اتفقوا لكي لا ما يتفقوش جامي مسفهمن صدير مسفهمن باش تمسفهمن راك تا كي اللي دي بوكي لو كان دي قبيليين لو كان دار نجمع نويكازكا لي زاكسيونير كابيل يحمل لا GSK هذا نجمع نو كي قبيليين والعرض مسفهمن ما الا وين تنجمع لو كي وكي يسعى لي زيدي تستغلي لا GSK ولا عرض مسفهم ضيتس او دا صور دين غو تسواره مسمار جحا ما يتمسمر ما يتنحى ثاني تجغى مسلايويه تنمير ديك دا احمد يغدي رابلين خاطر الها لا بيكور دو رابيل تلها باسكو سي 2018 GSK لاقيون وباخير غير حالا ان اذا مس شريف من لا حدا حنوفلاس يفاتيد غير حالا الشمبار في فاسنيس يويد
يكوماسي النيتواياج يكوماسي يسفند اخام لا جي اس كا تغالد ثمغار يغالد ومغار تغالد المزيت يغالد المزير النار البرمي نوفمبر يغالد الفرحه وخام تقبايليت ستودرين سلي فيزيتان ثودرين سكسو سلاقليان دشرا بيان سور سلاقليان معتوب سوان شثنيا يقلان إلان لي ريزولتا والزمرمرة غاسا غاديني من العقليان معتوب العقليان دشرا سكسو سي دي فالور ان لا جي اس كا ونزمرها تنكس دون سو كلوب باسكو توت اي ريلاتيف كلشي يدان يزان ديال الكلوب عيني نسمكتي كان لا سويت 2018 2019 2020 ولا ما كلاش هكذا ونتا ولا غير اللي كان نسمكتي قلنا خاريت لا يسولي تيدماس شريف ملال ذي معاوني ذي مضبرني قلاني ذاس احود حونو في اللسن اما تدريم اما ذا مسلاي اما تشوذرين كما خطر il s'est déplacé à تشوذرين ذيني الهان مليح ça a apporté des fruits et هنا ça la deuxième question le rôle des supporters. C'est quoi le rôle des supporters خاطر ما نولي ثيث مثلا امفرجن لا جاسكا ذير فعات غمار ندونيت ils existent et ils sont nombreux اما دي فرنسا اما دي لوروب اما دي كندا اما دي امريكان اما فريق لافريك دو سود اني دي لان يقبيلين عندما لان يال تامنات ندونيت c'est quoi يعني le rôle de ces supporters pour sauver cette identité, pour sauver cette GSK. Alors, on un edge, GSK, GSK, c'est les valeurs, GSK, c'est la tradition, GSK, c'est l'éducation. Parce que ça va dire que les supporters, les supporters, على خاطر أن وليد كان GSK نكوني l'étranger qui nous intéresse. أيغار نفرح عطاس ونسينا هذيك ونس جامي ثوالم شريف ملال جامي ثوالم لا ديريكسيون مي ثوالم لو بروجي c'est-à-dire le projet et d'où intervient شريف ملال c'est un projet qui tient la route qui a fait ses preuves qui a apporté ses fruits ومازال على خاطر c'est un projet quand même sur il y a du court terme du moyen terme et du long terme. Déjà en 3 ans on a vu des résultats نولا جوجك تبعت لا جاسكا جوجكن المزيان سيرتو يروح على لا جونيس يروح على لا فورماسيون دونك لي بتيت كاتيجوري صفر نتاع مليح سي سا l'investissement dans un club donc la vision نكوني نلحظ la vision نلحظ le projet qui a été unique d'ailleurs اما لي كلوب نظن اما المولوديه اما لي كلوب نظن تمورث الجزائر ذاك ils sont en train de réfléchir de s'inspirer sur le projet de Cherif Mellal et sa méthode. Donc nous connaissons les supporters مثلا quel est notre rôle dans tout ça ذا شو يتسموا لنا انيك نزمر ان نعاون هاد نفكفوذ هاد نفكثايت سي الكلوب النار يترفع لنا maintenant Ardifk sa vision sur le rôle des supporters et leur par rapport aux supporters maintenant même Farachi. Le supporter des Smissi de Wallis, il faut qu'il supporte parce que c'est à lui qu'appartient ce club. Et il a été supporté. Mais son rôle est prépondérant, il est très important. Mais actuellement, le supporter de la JSK n'existe pas. Je le dis, je le répète et je l'assume. Où lèche les supporters de la JSK? Où lèche? Pourquoi? Parce que le supporter, son rôle, il est dans les tribunes, il est dans l'organisation des matchs, des déplacements, des chants, des tifos, des drapeaux, encadrer un déplacement, comment encourager les joueurs, comment les soutenir dans les moments de faiblesse, je dis bien de faiblesse,
C'est là où on doit redonner confiance, on doit redonner de l'énergie, du courage à nos joueurs. Parce que le supporter, il est beaucoup plus proche du joueur le jour de la compétition que d'autres choses. Donc, on est des supporters dans l'administratif. Le supporter n'a rien à faire dans l'organisation administrative d'un club. Le supporter n'a rien à faire dans un vestiaire. Le supporter n'a rien à faire dans une assemblée générale ou dans un entretien ou un dazra, un kiné, des choses. Le supporter, son travail, il est dans les tribunes, de s'organiser entre eux, pour les déplacements, payer les matchs, parce que, à vrai dire, c'est le supporter qui paye le joueur. Parce que le supporter, le club n'existe pas. Et le supporter Bassegui ou le il n'y a pratiquement plus de clubs parce qu'il n'y a plus de supporters et ça a son aura. Et apparemment, à JSK, il y a un comité de supporters. Je vois vraiment pas aucune utilité. Et le comité de supporters a dit l'année la JSK depuis qu'il n'y a plus de public dans les stades. Vivement. Le comité de supporters doit porter la voix des supporters, doit être exigeant, passer des messages à travers des banderoles, mais qu'il y ait 2-3 représentants de ce comité de supporters doivent écrire au club, demander une audience à l'administration pour dire quelles sont leurs doléances. Parce que c'est le supporter qui paye. انت تخلي لي ديبلاسمون تخلي لي كاينيس et on زرب le supporter kabyle et مسكين il est prêt à tout باش كدير ويتدريم باش كدير فرج لا جي اس كا ويرسارة ويتشارى والترونسبور ويسعى بالك يولد قريب للسيخوص الحاجه انت تجمع تدريم تيوكل هذا يروح هذا يولي جي اس كا الفرح حتى اللي خلص تيولي تربح هذا في فاسليس يفرح الى باسي ان مومون دو بونور ان مومون دو جوا سي سا لو ذايني كان الصح ولاش الكذب كنشتني ولاش تيكركس ولاش ليبوكريزي parce qu'il le fait avec ferveur il le fait avec amour et il le fait parce qu'il يحمل كثيري ولاش الحساب donc le supporter kabyle aujourd'hui il est bien structuré que le comité de supporters joue son rôle que le comité de supporters n'a pas d'intérêt les comités de supporters sont placés par l'administration en place c'est pas possible un clan de l'administration place un comité de supporters un comité de supporters est élu par les supporters et après ils écrivent ils se constituent en tant qu'une association. Ils écrivent, ils se font valoir auprès de l'administratif de la SSP à JSK que nous, représentons les supporters de ce club, nous aimons avoir un entretien avec les décideurs ou l'INEF, tel date. Est-ce que vous pouvez nous recevoir, monsieur Manan, monsieur Rachid, monsieur Ali, monsieur Omar? Voilà nos pièces d'identité. l'INEF, on représente le comité de supporters, élu telle date. l'INEF, on représente, on aimerait débattre sur le club, sur l'organisation, sur qu'est-ce que vous attendez du supporter, quels sont les objectifs du club pour que nous, on communique avec nos supporters d'avant. Et le comité de supporters, dans les déplacements, il loue des bus, mais le club, c'est pas le club, je le dis bien, Guy, quant à le comité de supporters, les comités de supporters, par exemple, l'Olympique de Marseille, il y a 15 comités de supporters. Les Yankees, les fans, les provinces, eh bien, chacun, il organise ses propres supporters. Il a 5000 adhérents, mais derrière le déplacement, c'est une association donc, qui vit par les adhésions, les contributions des adhésions, c'est de l'immense. Les déplacements Marseille à Lyon, les banderoles, ils respectent le code de déontologie. Il ne faut pas qu'il y ait du racisme, il ne faut pas qu'il y ait de l'insulte. Tout est fait dans un cadre légal d'encourager et structuré. Des banderoles, des chants, des bandes sonores, les tifos, ils s'organisent, ils s'appellent entre eux, les bus, il a qu'à encourager, le joueur il n'est pas bien en ce moment, il faut qu'on n'arrête pas de l'encourager. C'est ça le rôle du supporter. Ce n'est pas d'aller dans les vestiaires, de dire que شاوشي يسوار القهوه يسحر l'entraîneur que l'entraîneur قلت ما تقرب في الغابه هذه هي ونبسط جورنالو هذه يروح هذه يكتب الجرنال كيني ضراويه كي حتى واش بغي نخص نقول et tout ça après c'est la base
تروح à la base. Et pour revenir au débat, le supporter n'a rien à voir dans l'assemblée générale ordinaire, comme tu l'as dit, demain, dans une présentation d'un bilan financier et moral. C'est juste que Sherif Medlel est en justice avec ce comité, avec ce conseil d'administration actuel de son entreprise, parce qu'il fait partie de cette entreprise. Il est en conflit avec eux. Donc, demain, il va y avoir débat. Donc, à lui de faire valoir ses atouts pour faire valider son bilan financier et moral. Il va y avoir un commissaire au compte. Il va approuver, soit il va porter des réserves, soit après, il faut qu'il débatte en interne pour trouver la solution. Encore une fois, c'est à eux de trouver la solution. Est-ce que moi, je dis tous comme ils sont, parce qu'il faut qu'il y ait une collégiale. C'est-à-dire, ad placine GSK au-dessus de tout. C'est-à-dire, la GSK doit primer. Est-ce qu'ils sont capables de passer la JSK au-dessus de tout? خاص زرير صعيب الحق جاري يدك زرير صعيب الحق يرزق الشرع كتيني tu n'arrives pas à être convaincu لا بالك تصعد تغلمت وتبغي راه غيديني تصعد الحقينات مي ما فوض كارات غادي مثلا الا كنصوب لنا غير سيدنا. C'est ça le débat de demain. C'est un débat d'homme. Il a قد تسبدل باللي دير غزل ما دير غزني لا نزكى après la réunion, mais je pense que ça va pas y aller à terme. Ça, c'est mon avis personnel. Je ne le souhaite pas, attention, je ne le souhaite pas. Ouais. Mais il y a ma conscience qui me dit que c'est le contraire. Peut-être ça va bien se passer. Puis ils vont se tenir dans la main. J'aimerais bien voir une photo des Jarnel, mais ça sera de la science-fiction. Mais ce que je veux dire, c'est que ما يلي باغ اكزومبل كي تلعب الماتش يغلب ليك لادفيرسير ما قدر ديجاجي على التريبيون اللي يعطلوا بالون يديتو غالير ما قدرتش بيردر دو طون تخسر بارس فاليز دونك لي داتاكيس شمن تنتي دار داخل هذا هو نتدي لي زاكسيون ابري نقرا الكلوب داكيت ديسباريا ابري وين وادي وين تدريم باش كنزع الزين نفتح له الديبا ابري et là c'est-à-dire nous aurons toujours les supporters nous aurons toujours les supporters par rapport à l'assemblée réunie c'est-à-dire ما فاينين تفهم كاينين أزكى ديفان وين يحملن فريمون GSK le vrai supporter parce que l'actionnaire c'est un supporter de la GSK normalement. Il faut définir autrement. Exactement. Pourquoi il va faire une société de la GSK? يروح يخدم راه une société عندها زرع كاين القطن كذا في اللوطن عاشوا يخدم يدي تسال على GSK. Donc c'est ça le problème. كثورة je défie n'importe qui dit quels sont ces 15 actionnaires. والله عرف ما تخمضنا فضلت تسولي والناسين المخيار اللي تسولي والناسين المخيار je dis le meilleur et le meilleur de ces actionnaires ما خلاه يبيع 700 800 مليون en 10 ans المخيار ديك الساعه لا الكرا يا 10 سنين يقول 30 مليون صافي 3 دينار طراني فنون نوطاج ان بوبل العيب ça c'est l'officiel. هادو غالا كان اون بوتيت غيمار والغازلي ديال 976 وكريدي وكي بسمي بدا من قرض كان ليكزيرسيس اللي من الليل lui il a approuvé officiellement qu'il y a eu 64 milliards de centimes de dette de la JSK alors que le capital de la JSK est à 74 milliards et quelques. Donc mais il a le terrain est 69 milliards, c'est-à-dire même pas 50 milliards de centimes en 10 ans, et officiellement, je dis bien officiellement, les caisses, la société, 50 milliards il y a 10 سنين, ça fait 400, je ne sais pas, quelques millions, ça fait, non, c'est clair, 50 milliards, le calcul est bien, 500 millions, en 10 ans, 500 millions et 115, tu divises 500 par 15, ça fait peur. Pour un club comme la JSK, d'avoir 40 millions en moyenne, c'est pas possible. C'est pas des actionnaires d'une société. La moindre garde qu'il y a في القضيه يا الدواء نشتري سوا يستراحوا انت فضيو المسكين يسعى السن يكون جاب بطاطا طوماطاش السن القوالب نصاب هو اللي كاين اللحظه اين تدخل في الحانوتني عدى 50 مليون كان يكوت عالمي tu vois
Donc, il faut que les gens soient vraiment conscients de la chose. C'est que oui, il a JS actionnaire, prend en otage tout un symbole d'un peuple. Donc, il faut arrêter. Il n'y a pas d'autre choix. Pourquoi on a tardé autant pour augmenter le capital et pour aller être venu de l'Émilie, le capital, le capital aussi, l'ouverture du capital, il ne faut pas oublier qu'il y a un risque à l'ouverture du capital. Mais aujourd'hui, l'ouverture du capital, le symbole identitaire n'aura plus aucun impact. Parce que زعما الحالات ديال يوني العراق يوني القطر يوني ناس يجاوي يقولوا لنا زعما الحال pour ne pas citer quelle une copine ندحم دابا كان زعما اسمعي ما صالحي ترجي اسكا. Et l'ouverture du capital, ça peut arriver, ça, il faut pas qu'on le dise. Ouais. Mais le problème qui se passe, c'est que l'augmentation du capital, c'est où les hamlin JSK, ils souffrent en fait de l'MTJSK. Et parce qu'au jour d'aujourd'hui, selon la conjoncture économique de l'Algérie, il faut pas, il a quand même d'argent, il a quand même qui est prêt à venir à débourser, on va dire, par année, déjà pour payer le passif net et tout, il a qu'à 150 milliards. Et après chaque année, il faudrait qu'il injecte 60 à 70 milliards pour faire fonctionner le club. Et s'il a des projets d'amélioration, il peut mettre 100 milliards par année et la JS. Quel est son intérêt, même si ça. Tu vois, donc il a un wallis soit avec l'ILAP. Donc d'abord, étape par étape, parce qu'il n'y a personne qui est épicurien dans une société. D'abord, la JSK, d'abord, il faut des zones. Et ces zones-là, il a voilà, dans l'ordre. Il ne faut pas dévaloriser l'échelle des priorités. Il faut qu'il soit priorité. L'ordre des priorités, il faut qu'il soit mis dans la bonne échelle. D'abord, il faut les bonnes zones. Et après, quand on a des bonnes zones, l'argent, il va suivre. Les sponsors parce qu'il n'y a pas un climat de confiance. Parce que ils ont tous, ils peuvent pas avancer. Donc demain, après la présentation du bilan, il y aura des réserves, c'est sûr, sauf encore renversement de situation. Mais de loin comme ça, comme on voit les choses, il n'y a aucune alternative à l'augmentation du capital. Même le commissaire aux comptes, il va émettre des réserves puisque le capital de la société est consommé à plus de 3/4. Donc, il va demander la conversion des dettes en capital. Il va y avoir une émission de nouvelles actions. L'émission de nouvelles actions a des frais et tout. Donc, l'action de la JSK qui est actuellement à 10 000 dinars, elle ne peut pas être à 10 000, donc elle va s'augmenter, elle sort à 15 000, à 14 000. Donc il va y avoir des nouveaux actionnaires qui vont intégrer le cercle des actionnaires de la JSK, parce que la SSPA n'arrive pas à soulever les dettes des fournisseurs. Les fournisseurs ne auront l'actionnaire ou de. Et après les fournisseurs, ils peuvent aussi injecter de l'argent, ainsi que tous les autres actionnaires. Après celui qui n'injecte pas de l'argent, donc les actionnaires nés à 2 balles, si j'ose dire, ils vont disparaître par eux-mêmes. Donc après, il va y avoir aussi la réduction de l'effectif des actionnaires. Après, le capital, il va faire qu'augmenter. Et une fois que l'Assemblée sera contre les nouveaux actionnaires, après, ils peuvent débattre d'une ouverture du capital avec des doléances, avec des conditions que pour le nouveau actionnaire à l'ouverture, par exemple, ils peuvent émettre des exigences que le repreneur doit être obligatoirement d'accueillir, par exemple. Je dis ça comme ça. Tout à fait. Tout à fait. Voilà, donc أزكى زعما أنا من الميراكل زعما أنا من سبب كنوان أغدير جاسكا راهم كانيس أسير منها أسير ça n'appartient qu'aux vivants رشيد أنا ومن الغرب اللي la solution c'est قلنا مويجي الويدك تسكين داخل tu ne peux pas les nier même si هذا هو نتوزر les actionnaires, donc c'est des actionnaires. La solution et malheureusement, déjà la direction, il exploser le problème.
باسكو انت ما تعملوا ثنيه اللي قال لنا الناس دار واحد الشهر يغنى هاد الشيء ما بغاش نكمل هكاكي ابري تيمشي يتلمس ولا ما تشي كنيتي ورجع صدر tout après كرازن باخسن ابري طربط peut-être c'est un mal pour un bien aussi donc الحمد لله لا الحمد لله parce que maintenant mais ce qu'il y a si j'ai un truc c'est que le linge sale se lave en famille il faudrait qu'il soit les actionnaires guinéens ils vont débattre ils vont trouver une solution ils mettent JSK tout à fait الميرك معنا عيط عبد الله صحيح un grand supporter de JSK وسميت السن يتناضح في JSK تنبغي 16 ولا حنو فلاس ثنا دوال زقلينا عند احمد JSK ثلا دو تيل دات تيل دات سا مارشي تري بيان باسكو لانت ثلاث قبايلات داخل لانت تراديسيون ثلا النيه ثلا المقادره دونك ذا شو تيفرات عند احمد بلي يعني JSK دوغال تصفرح تودرين القبايل خاطر JSK بلا تودرين تمور تاع قبايلات il peut pas exister اولا هو كد احمد كان جوستومون خاطر البروبليم لاسوسياسيون سي ان بروبليم اللي تسكن ما تشفيض سميلا حناشي بي ا سون ام الكوميتي باغ اكزومبل خاطر الى اسوسياسيون الى كوميتي d'association. Quand on dit association des supporters et quand on dit comité des supporters, c'est الحوايج مخالفة مليح. L'association des supporters الزمرة تخدم 20 40 15 100 association mais quand il s'agit d'un comité des supporters الزمرة ندفن يون qui est proche du président qui est proche de la direction اللي خلق l'association يزمر ماشي انت تساويني صوردين الكلوب ذنو ناس يتساكني صوردين واكيد خلق الكوميتي داسوسياسيون كاينين خماية الحاجه il y aura plus de comités d'association de comités de supporters il y aura des associations de supporters et الزوغن السعون l'association السعون un membre الاربعه السعون l'association سعون un membre ماشي كيف فكايت مش كيف ثوفيرس كيف السعون chaque grande daïra, chaque daïra s'il faut, la commune, chaque commune a un membre باش كني يتشيلها justement ونشتاق هاي غار هذه ينفع مليح لا ديريكسيون ما الا محسوب كدينا معنا محسوب هذا ils vont monopoliser le comité néant des associations l'association c'est un agrément, bien sûr, avec l'accord de la direction. La direction met ça à 20 associations de supporters. À mon avis, il y a un tas de معاونة ريلين à ses côtés, un tas. خاطر ما كنا راقيمن هاد الجماعة دينا ثورة ملال لي بريزيدون ما راه انفيتي الكوميتي des supporters de la JSK d'inviter c'est le président, le trésorier, les assesseurs, tout ça, d'inviter 4-5 mais maintenant il y a des associations chaque commune, chaque daïra أدف يونو قرو هذا لا عروش تسلحون لا JSK ما تسلحون ما راني لي ساعات طاس لي زاسوسياسيون دان كلوب خاطر تفكا فرنسا تروح ضع لي كلوب باريس سان جيرمان شحال لي زاسوسياسيون يساع 11 لي زاسوسياسيون يكون شغل ساعه 11 شغل ساعه 10 شغل ساعه 15 دا شغل تيكسن ادي سام فوايو دو تيزي وزو qui est membre, qui est président du comité de l'association, هذه خدميني سي عجبن ديال السطاد. مي ما راني لا طاس. ديال السطاد طاس نشيفان ريلين خاطر كي قارنا بباطو سون شيف ذا شو دي تساوي يتكولي
ان باطون اطاس الشيفان ديال تاكيت يتكولي سي نورمال مي ماشي الشيفان بيسك دي زاسوسياسيون لو سول شاف يقلان سي ملال بريزيدون ملال ما كاين توالي غير يريشاناكي بور موا بور لانستون ارثورا مازال ميم دي ثاركيت وثوركا ولا شي سي اكزيستي راه الغورين كاينين يعني توجور سي شريف ملال يقلحون بور موا شريف ملال البريزيدون دو جي اس كا كان دينيا اساسكا ما الا شريف ملال يوغال قوم كان لا جي اس كا يخلق اطاس لي زاسوسياسيون اطاس وكي ذرايو اشوار دينا الحاجه كون تو دون اون ادمينستراسيون صعيب سكون ابل دون لادمينستراسيون صعيب ان كونساي دادمينستراسيون باغ اكزومبل صعيب يون كان يون كتشيلس اون طونك ديريكتور نتا اسيستون نتا تفاميلتي اكن كيعجب هذه الحو اكن سيعجب كيعجبكش تسلحوا ما تسلحوا من الادمينستراسيون يكون يعجب مي ماري لينا طاس واش كنت غير تسلحوا واحد كني كيعجب يا توجور لا نوي توجور كي تقرع اشو غردي لي زابيسي اشو غردي لي زابيسي خدمت اشو غردي لي زابيسي خدمت ماري لي تاخذ ار سي دي اف اف اس اف ال ان وزاره دون لا ميري ومن بعد غادي نطقونا لو ار سي دي كي لو شيف كي لو مار اسينا نخدم بروجي هكا وين لو اف اف اس تسنيه راه وين لو ار سي دي وين وزاره بوانسيت لو بي تي تسنيه راه ايغار ديال الامريكاني ثلاثه اتيلي ولا ديال لا جي اس كا باش تسلحوا كان هو كي ضراي وزاره فاهم يعني شي طاح باسكو نفهم دا احمد ستادير فريدا دينير لا ديفيرسيتي يا اليون ستيكتينس يا اليون لا ميثودينس ام كان يعاون ترفعت لا جي اس كا دونك اكزاكتومون يعني فريدا دينير ذوال سوازاليس وشغلاتنا حزب واحد تلفزيون وحده وشغلاتنا خاطر في لا ريجيون فريحه حمل الجي اس كا نورمانيا راه 9 يون ريسبونسابل راه ثني يسلحون هكا لاني ميشيلي حمل لا جي اس كا نورمانيا خاطر اتونسيون انوي شامن ايمانيس ديال لادمينستراسيون حاشا صحاب تيزي وزو ونا با بزوان دو حاشا نوثني كسكشامني ما نسن لادمينستراسيون تيزي وزو حاشا لي فوايو دو تيزي وزو يكسكشامني ما نسن اما ارملال اما غاروينات الا واش تكسليض يونا عزوقني يروح يوث ملال الا واش تكسليض يونا مقلع يروح يبوي الجوار سيني لا قد تسلع فضا ملال واكي ابار صحاب تيزي وزو يا كي لي فوايو دو تيزي وزو جو جينيراليز با سنني ما نسنا نواثن ويا كان يخدم لوك ديال ريشانا كاثوريتني ديالها واذا كي نغان جي اس كا رانت ذا مورضوس امسي طفات يوبا ما نملال هذا ويذاك اذا بروبليم من جي اس كا ماشي جامي ولا عيون الاربعه بورتون حنا شي الاربعه ملال الاربعه لا بليبار دي جوار دو لا جي اس كا الاربعه ام جبار مشيت نقارن كثير ماشي ديالنا سيدنا الدار معنا جامي روح عندها سنين السلعه فواكي خطير الدوالي قارفنا تيزي وزو الا واش يونا مشنا الدوالي روح دينا سي من السلعه فواكي حاشا لي فوايو دو تيزي وزو ياكي اذا بروبليم جي اس كا دونك لا لو كوميتي لو بريزيدون دو لاسوسياسيون دي سيبورتور وإلا قالت يلي تيزي وزو خاطر تيزي وزو سي تيزي وزو ساعه ليكيب سميتها اس تي او سينا كان الكلوب نسمي لا جي اس كا لا بارتي على كابيلي لا جي اس كا ذا زمولنا ذي ثرينا ذا كورنا ذي طجنا كلشينا لا جي اس كا نتسرو لا جي اس كا الصفراحه نصايا لا جي اس كا نشطعيس لا جي اس كا نسعوكنيس لا جي اس كا اون دوفيان فو بور لا جي اس كا ترى تصل حوايجك لا قد بدلن دونك الزكا لا اللغه كان يروج كا كاين وقاد عيون في الحاجه وقاد عيون في الحاجه ويشي لا نجمعك
يانا شوي سيرو سارتا اكن يحوسان كل يتسيلارو يانا توال انوار الجينين الجينين الويكي فويو دو تيزيوزو خاطر زرا ساينا الحق مو الا لا بدو ساعه الحق il peut pas avancer peut pas donner peut pas وزميره راه كي يقابل الطابله ايماجين طوا راك تشينا تتغمض ما خوار السنيض هي نهضر ودي تروح على ذا شو زعما كوراني ذا خداع ذا شو ذا خداع هذا وسعري لا سعر لا بارول اسكا غتقيم غادي خداعا ضغط صحيك ضغط وخداعنا راه هاد خدعان يرنا شفافه والو اسكا ديفي هاد خدعان يونا ديال في السبا تموت يماس خاص تموت الطاسيه يونا ديال في السبا وصغار هذا شو شي صادي خداعان بور فيك لا جيسكا اتقيم هكا اتقيم اونتر المارطو اي لونكولوم تواكيد البروب تواكيد لا فوي دو روت إزن ديفكا وذافو ثاني مرتاح ودحلو في الأول ثاني مرتاح دحمد ذي مسلايني ديو سنس قول ثاني مرتاح تاس ثاني مرتاح مهند عن عيت عبد الله أنا روح ميسان مسلاي جوجر تساعدون أنا روح أمريكان فيلادلفي دونك الأسلوين نترفاث لاميكال فيلادلفي أنذان قد شنا تاس qui en joueront un très grand hommage à toutes les personnes qui قد دي l'amicale أما دي فرنسا أما دي كندا أما دي أمريكان أيث مثلا أمريكان قد ذي ويجد كندا قد ويجد فرنسا je tiens leur rendre un grand hommage أنذان استرفعت نجوغرتا سايدون قد شنا تاس استرفعت لاجاس كان ولثن ميم روحن المثل بنا فرجن لا فينال لا كوب دو لا كاف جوغرتا ذا شو نيض يعني ذا شو ذي سوين لي سيبورتور امريكان امي كرا داوين السيرم ام كرا داوين فوش المعاونه استرفعت لاجاسكا بيان سور استرفعت ويجاذ إقلاقنا تسلحون يعني لونسيان ديريكسيون إقلان ثغاير الفرح ثغاير تفات إجاسكا أولا هو كاجي قلت دونك ثاني الدار رشيد دونك ثورا نقول تجيون الوقت كم كنا تقول سلاي أحمد ما لي سوبورتور لا جي اس كا وعاوننا راه وشيمنا راه اللي تربح لا جي اس كا كي بور موا اون لا راه لي سوبورتور اون لا راه لي سوبورتور خاطر دي فوا تاع الدانسيون يعني سام كتخلي صاغتي كي سيكوند 50 نايف هذاك الشمال ستاد شي 50 نايف والزمير تخلصوا اتضيف لي شيف ملال كيصرف 50 مليار سون كونطابيليتي خاطر دونك الا ما يقند داك سي لو مومون باش لي سيبورتور ادوكيين اكو دي الموند داك الملال دي امريكان دي لوروب دي كندا دي ثمورث اتكمل قديش الشمس تاع الدان شو كان هذه ديفلوبي خسار لا ميكانيك نتاع الدان يزمرت هذه ديفلوبي ان سموار في قديش كاين الدان اخطر ساكيتو راه ما تفضل كثير بوياك يقولون ارتقى شوشت اما الاهلي اما سيدي طار جينا تسير للبارسا لي سيبورتور ست يسيحوت الساكين كوني ازال 4 مليون القفايق لاند ديال الموند ونزميرا راه نكشف مثلا راه لا جيسكا دونك ما الا لوفرتور دو كابيتال السلام ما ثوايد ما يغايد شي في ملال هذه غير لي سيبورتور تربح لا جيسكا هذو غاين ميم نثني وني بغانا ديال لاكسيون اتسيا لا ان اورغانيزي اك النظام الذي فيه 4 مليون لنا فيك تاع ندم فام ديال نخدم نكوماسي دي زابونمون لو كان 500 الف كان لو كان 500 الف مدن كان ايابوني لا تربح لا جيسكا ما لو ديرني بلوني غادي نخدم كان لو 30 دولار نو سكواس 30 دولار سكواس دوله شاكويث اقياك 1 مليون 500 ميل دولار اي كتبنا تربح لا جيسكا 1 مليون 500 ميل اقياك 28 مليار دونك دينا اتي لا ستابيليتي كدريمن لي سيبورتور هذيك شمنا كنيا اتي لا ستابيليتي جيسكا وتفالا اوفي دي دريمت
اخاطر ساكي ويدك ني سواينا كان باش لوفيرتور دو كابيتال باش تروح تربح باش تروح لونتربريز ناسيونال سي فو افتي ذا ساكان توالي انت ويثير بويا في لونتربريز ناسيونال هاد تنمولو ديال السوناطارك السيحايين هاد تن اليوسما افتي ثير بويا نسطيف لونتربريز ناسيونال تيتفون لا شو تقول ويا شو تقول وزميرتها شو تقول لونتربريز ناسيونال اكسيحا كنتفغا اتدولا كنتفغا ا تو مومون اكتفا ا تو مومون فين تكرا فغا اكثج مي لا سيبورتور ما دوكين دي لوموند ما يون دينا نخدم دي بلو دابونمون ثربات لا جي اس كا سيرزات دينا وتغلى ثربات لا هذه انا يمكن خدمت التفاهم ديالك دينا الاهلي باغ اكزومبل اهلي خدمن دي كونطرا نتاع 3 زون لي سيبورتور سيبورتور هذه سو 3 زون هذيك شما ثربات لا ثربات السن 3 زون يفادي يسار 3 اخرى ما فيك 3 زون هذيك شمنويه مالا نويل ديالنا هذيك شمن اكني اتوغال يتيرا بروبليم تدرين دينا ديالنا ما اورغانيزي سيبورتور ديال الموند ثربات لا جي اس كا اسنك صافي بصراحه زاد ما تساكن دنا كنا تخدم عن ستاج بلوكي دي امريكان تروح فرنسا تخدم ستاج تروح كندا تسعود دي زيكود فورماسيون دي امريكان دي كندا دي فرنسا نثني هذا الهون كان لي ريزولتا هذا الهون كان هذه دي بتيت كاتيجوري هذا الهوي السيت التصوير مزيان كلاني تمر في القبائل تشورنا الدفاع دونك لي سيبورتور كان يكزمرن هذا رفضن تربح لا جي اس كا مولاش لي سيبورتور يخشي منارا كوم دي زاكسيونير لا دي زابوني سي قوه ديال الموند كامل وترى وي ماشي كان كانت لي يندي الا كان لي طونجي مي لها ان كميه كان دينا هادشي ديالنا ثمورت ديالنا في وزينه شاك كومين اتورغانيزي هاد كوتي زينه كنزمر هادي يندي بلو دونك اني خشمه كويس سينا ولا شو زمان ديال ثربح لا جيس فوالا نمرتيك جي قلت سايدون داس الوي نتفوز ثاغرالانت يمدوك لا جاسكا دي ماريكان عندك لا دي فيلادلفي يوسف مرزوق ما الا كان درنوض نغمو نلعبو كنيت ولام ذا شو ذا سيرم لي سيبورتور ذا شو يتفغام يعني تقدشم بلي كتفكم ثايت ثربعت لا جاسكا ذا شو يسورمم يعني ذا شو البروغرام دوان أزكى شاكتيني غاسنا غازكا يوزكا هاد كوماسي غير كبراس تجاوب لي محمد وي كيحسب يا ربي ازكا لا ميور شوز راه يخدم لي سيبورتور جي اسكا غادي يروح يخدم راسومبلومون كي جو ابلي ان راسومبلومون devant le siège de la société لا اس اس بي باسكو شريف بلالي وحدس ايزولي ازكا ديقولي واحد السيجار وربعني ونزرا كو لو ماد لا جي اس كي اللي على الانتيريور اللي على الانترن نزرا ونانتي دي مزوره نانتي دي محشيف ما حدناش ينيك لو ماد لا جي اس كي اللي لا اللي بارمي نو دونك ازكا دينا ذروب سوسيال من فغان السير ما ديني بلي ازكا ديفرنس لا ديسيزيون راه يخدم لانتيري دو لا جي اس كي مي ما راه تزرب بلي سي لي ميم فيزاج. Ils avaient déjà des occasions à faire du bien à la GSK, ils ne l'ont pas fait. Est-ce qu'il y a des chiffres de l'ouhdis? Est-ce qu'il y a quelqu'un qui va présenter le bilan financier? C'est un bilan positif. Donc, dans la signature de PV, ils vont refuser de signer. Ils vont refuser de signer, ce n'est pas parce que c'est un bilan négatif. C'est pas parce que c'est parce que c'est parce que c'est un bon. C'est parce que la GSK. Donc, je fais un appel aux supporters de l'Igeli Karvin, à le bureau Igeli Lengthmourt, à Vrohan de manière pacifique. On cherche le pacifique. À Vrohan devant le siège, avec des banderoles, avec des micros, ils vont scander, ils vont écrire, ils vont demander à ce qu'on libère la GSK. On libère la GSK. On ne veut plus d'eux là. Qu'il augmente le capital, qu'il ouvre le capital. On veut un changement. On ne veut pas d'eux. On verra des personnes, de nouvelles personnes qui vont travailler et qui vont diawin, et qui vont GSK en tant que club identitaire. GSK, GSK, c'est pas un club de Kabylie. GSK, c'est pas un club d'Algérie.
GSK c'est un club africain. GSK ما تلعب كونتر رجاء الماروك لا اللي ماروكيين تسيبورتي GSK ما تروح على الكاميرون لا اللي كاميروني تسيبورتي GSK عندها تبغوا تروح سي سكي في مال ورفانيا دونك نكوني سكون فو نكوني مالوريزمون قلق فورو نزميرها à part de faire d'organiser des lives de faire des écrits de faire des communiqués malheureusement الغالب اكيد هناك مثلا جوغرتا on a entamé quand même la démarche d'organiser de faire des abonnés d'organiser des supporters نسرم نسيوض هذيك شمن supporters en tant qu'actionnaire à la SSP نسرم ان شاء الله هذه prochainement parce que c'est un très très bon programme avec des actionnaires donc GSK de faire la crise GSK de faire des stages partout dans le monde de faire des écoles partout dans le monde c'est possible c'est réalisable c'est pas des rêves là donc Azkia malheureusement Zmirel نقيم en tant que 16e actionnaire du bureau pour défendre la GSK pour défendre l'intérêt et comme ils sont majoritaires donc il y a qui soit Azkia quel que soit le bilan qu'ils vont proposer là, quel que soit, toutes les issues qui vont donner chance à Millet Dural, ils vont les briser. Quelle que soit la décision qui vont donner chance à GSK Dural, ils vont les briser, parce qu'ils l'ont déjà fait. Donc, c'est pour ça que peut-être un rassemblement, il peut faire bouger les choses, peut-être. C'est autrement là, mais la situation qui est catastrophique. C'est pas facile de demander aux supporters de la GSK d'activer, de bouger. C'est pas facile. Mais à la je suis vraiment la غالب يا حليل والله يوصل السيتواسيون grave. Mais la غالب تقيم غريفاس نسن ils veulent pas lâcher mais ils veulent pas ils tirent vers le bas c'est ça la situation. Ouais. فيك يوسف محمد عبور ما يبغى نديرو غنسلاي فين دينا قلنا يوسف دحمد كان دعف الله مهناي عبد الله جوغرتا ما الا كان درنو في مسلاين يمدوك لنا محمد اولا غوري. Oui, bien sûr, Rachid. Je viens de remarquer justement qu'il il a un pessimisme. Et puis, les raisons, bien sûr, c'est raisonnable. Connaissant ce qui les anime, c'est raisonnable de penser même des choses. La condamnation de l'histoire est très très lourde. Qu'il fasse très très attention. Parce que la JSK n'est pas leur bien. La JSK n'appartient à personne. Mais elle appartient à tous les Kabyles. Nul n'a le besoin de jouer avec un symbole identitaire. Très très important. On parle beaucoup, on a beaucoup parlé les semaines de l'augmentation du capital, de l'ouverture du capital. Et je constate les derniers moments, on a comme passé sous silence l'ouverture du capital au profit de l'augmentation du capital. J'ai fait une petite réflexion et je trouve que les shoots qui poussent les gens à mettre en veilleuse l'ouverture du capital. Ouvrir le capital un cahier des charges pardon mais le PSG pourtant alors la conclusion c'est que le cahier des charges n'est pas établi. Et s'il y a un cahier des charges à établir, ça va être cette équipe qui va le faire. Et connaissant l'équipe guinéenne, mon Dieu, il y a de quoi avoir peur d'ouvrir le capital. Je n'ose pas me prononcer, dire quelque chose d'autre. أكنا دوغال سميتها تقصينك رشيد في لي سوبورتر إلا قبل المدينين كان
les supporters, ils sont l'objet de convoitises, ils sont l'objet de grandes convoitises. Aïrar, vagad van l'importance nsen, à khatrin l'jiha ngor malen, azali si sahan atas, la décision nsen awel nsen yوزن atas. Donc, au fin, les supporters, on les réseaux sociaux, c'est la manipulation. أين يقارن أين مسلن أين يتوالين شو نزمر دنينين comme élément de preuve فكن في la manipulation عجبك سيدي ربي أمي أرجازاكي شريف ملال en personne أنو يسمن est-ce que c'est il était inconnu au bataillon قبل ديك شمر ثرات لا جي اس كا qu'est-ce qui a fait que les gens l'ont adopté dès qu'il chemde الغاشيدين ذيني اسميس الستادين ذيني شور الغاشي حملت franchement c'était de la magie la JSK يقلند الخيال تبحير يريز اللي هي باينس يريز القيمه ينس نون سولمون ماشي كان القوال ميم ذوك وينات ذوك مودرنينس لي ريزولطان لا JSK il y a les Sgouassam joueurs pendant finale la Coupe d'Algérie mais franchement يخدم يسميس miracle alors وكذا مزيان مزوارو وليت les résultats ورسمح ستارا وإذا كي ديتسني بوشوشو dans l'oreille il fabrique des vidéos avec plein de messages biaisés avec plein d'émotionnels soyons objectifs أنج يحولفان دو كوتي أنوالين أين توالين أين والات ولنا donc il faut être très vigilant les supporters doivent faire très attention شريف ملال يديوفان لا جي اس كا تقفريد يديوفان لا جي اس كا وفغي غير دينير كراني مسلاين أهاث كي ريسك كرا هذا سنحلفون mais directement oui la JSK في اللاد قفريد la JSK تواكزر voilà تواكزر وغالن des gens qui شفامير كلين la déclaration نور الدين سعدين يخصني زي تلويث ذا شو دينا mais c'était très grave تغال la JSK je ne sais pas c'est club de quartier de Noutni si c'est de club de quartier parce que en réalité ذيني لا bon وسكثر غير عطاس بوال هذا اول ويا ثانميرت محمد ثانميرت نون الكلية في مسلاين إدنام مسلاين نزديغن مسلاين سوازل نسن داين كفان كوني دينير كان ثانميرت يميت قبلم ثيني في قواسان ثانميرت ديوسان اكتيكو 5 اكت ذويلت اسوي ومازال هذه اللي تدويلين اكزات ادنف كان والتا كان احمد اون ان مينوت بليك انكفو تدويلت واسع اولا وكاد احمد ثانميرس حنو في اللون دونك سنيني غاكوي قبيليا كوني هضر ربي ما الا وامش كاينه بارتي بوزكالي لايفينو ولا شندو تصدر على تيكي 5 دونك ابونيفو تيكي 5 ديونو مطاف ناضي تيلي غاري يجي تساوين اين يلهان توالياس فريمون يخدم ذي كوليس ديون يخدمن اطاس الشغل ذي كوليس خاطر تذويل تاكي لا جي اس كا تذويل تقماثون تذويلت مبابا ثون تذويلت الجدود نون تذويلت مسلايث نون تذويلت مزروي نون تذويلت اندا ازكا اترفض سوق الرويخ غير ويكيك بغان اكي صباق الرويخ ناكي كس القشيخ اكنا تقريض ورزر داشوك الا قد زرما كويس مثلا ما الا تزريض نسيت كيض اتزرضن دات الحو ما الا زريض نسيت كيض جامع تزرضن دات الحو كما كان في لا جي اس كاكي لو كوميتي دي سوبورتور جو سوي سور سيرتان اسكا هذه لي نسن كاينين اديني غاكو قبيليين روح تحضرهم روح
كون وقت كيم الشيفانك vous êtes tous responsables بين يضرون الزكاة وكذي يسوفان وكذي زمرن هذا وظن هذا رحنا هذا وظن ذا شو رحت ديسكريتمون خاطر سويسيرو سارتا الزكاة اطاسي باراجن جوندارمري كتخدم ناس كاع زوغن اطاسي باراجن لابيري وين تكون يحبسن كبردان رحت ديسكريتمون اسيي اتشارم تيزي وزو اتشارم الاستاد باش كني تحضرم الشغل تنميرت ياك تشيني رشيد تنميرت تيكو 5 تنميرت نون تنميرت احد حنو في اللون كون وين لان ويلتاكي ارتوفاس راس النظام اقرا ذاكي ولت نض احمد تنميرتي كطاس فيف ملال عيبود فيف ملال فيف المولود فيف لا جيسكا فيف لا ديريكسيون لونسيان ديريكسيون مازالت سيبورتي على ماموسا ملال ذيقما ملال ذبافا ملال دادا ملال زغار شادين ملال سيسي لا كابيلي هذا شو ملال تنميرتي تنميرتي احمد تنميرتي ولتك انا دارني اون اون مينوت على خاطر نعطل تصايت مثلا تنمير نون سيتي ريش يوسف مرزوق ولتك انا تنميرت رشيد تنميرت قرانتيغ ديال عرضنا تلقي نهضر شويه في جي اس كا تنميرت تيكو 5 اوسي اش غادي نير جي اس كا سي l'héritage de nos anciens nos ancêtres il faut qu'on fasse attention et c'est la force de nos enfants جي اس كا الا قاس الحذر الا قا ندو فلاس جي اس كا ماشي مو غادي تيكيا الا قا تراجو سي با ان سيرفيس كو جاشيت لا الا قف نتوالي بلي جهاز كاي تيمات ما زداوي كاي تيمات ولا قرا ترجمه كيك شوز دو روتور دونك جهاز كتحوج غاس تحوج غاز كتحوج بور توجور تنميرتك يا يوسف اول مهنا عيط عبد الله اول تاكا مهنا Oui, Darachid, merci أول d'avoir pensé à moi pour intervenir. يمكن قلو غادا بون قلي طلع مام جي اس كا دونك فغير كان ادم في غار تفات هذا ياكي سوي سادا ريزومي تنميرتو كل فيف جي اس كا تنميرتك امهنا تنميرتي ميدو سادا ذولتي سوي ومزيغ غايلين مازال غزال جوغر تسعيدون ولتقرا تنمرت الدرشيد تنمرت تيكيساك السلام أذيت ذويلين مسيكيا داين كرزان داين شبحان وسنين لي سيبورتر ناغي مفاكشن تاع لا جي اس كا ما ثيك تاع دني نايث نغلط إمي ينفكافوسي لا ديريكسيوني تروح ثانثورا نويا دا تقرا تاع لا جي اس كا ثيك تاكي قرا في كافوس يقن تكلف تنمرت تنميرتك جوغر تسعيدون في فيلادلفي في ديتوالين تيكو 5 كيسوي ومازيغ تنمير نون تنميرتين في كيونا يديو السان يدير زنغور نغاسا بلي كنسقدش في ترفات لا جي اس كا في نجموعة غايلين زكا نسلم اتعدي الخير السلويت استقمات pour la GSK, pour notre identité, pour notre existence. تنميرت نونا تاساتاس تنميرت إتيكو 5 ديف كان لوكازيون أد نمسلاي في لا جاسكا بلي كان أد نسمكتير تيكو 5 a été parmi les premières إقلان أين جموع لي سيبورتور أما دي كندا أما دي أمريكان أما دي فرنسا أما ناضي نظن دوديت تنميرت تاساتاس إتيكو 5 كي toujours suivi la GSK et قروحنا البناء قروحنا النظام تنميرت نونيت مثلا أرثكلت النظام